تግራይ ከመይ ትሪእዋ ኣለኹም ሁሉ ኩነታት ትግራይ ከመይ ትዕዘብዎ ኣለኹም እንታይ ክኸውን ዘለዎ ባእኻ ክንጅምር ተሰላም ከመይ ንምለሶ ትግራይ ከመይ ናብቲ ኑር ትመለስ መጀመሪያ ግን ከመይ ትዕዘብ ኣለኻ ምንታይ ኩነታትና ዘለና ብዋናነት ታይዲ ሕይት ዓርሱ ዝኻለ ጸገም ክፈጥር ክኢል ዘሎ ክሪኦ ከለኹ ሓደ ግዜ ሲ ዝረኽበና ዋላ ዝገጥመና ወይ ዘካለና ዋላ እንተኾነ ተኾም ነገር ግን ታያሎ ኩላና ፖለቲከኛታት ምዃንና ይመስለኒ ናብ ዘይኮነ መንገዲ ክንከድ ጌርናና ኣነ ከማይ እንታይ ዝብል ሓደ ነገር ኣለኒ ኣብዛ ዓዲ እዚ ኣስካብ ዘለኹ ዝመጹ ሕቶታት ጽሕ ንጎሆ ናባይውን ክወርዱ ከም ዝኽእሉ ይፈልጥ እየ ግን ከምኡ ኮይኑ ዓርሱ ዝኻለ ንዕኡ ክምልሱ ዝኽእሉ ሰባት ኣለዎ ይመስለኒ ንዕኡ ክብሉ ዝኽእሉ ውፅእ ዝበለ ናይ ዓለኻ ኣረኣያታት ክትቐምጥ ትኽእል ኢኻ ግን ተረኣያታት ከተቐመጠ ግን ዓርሱ ዝኻለ ወሲዱ ትዝውሰድ መፍትሒ ኣብ ምንታይ ይጠቅም ዝብል መልስ ክህቡ ዝኽእሉ ሰባት ዘለዎ ይመስለንና ኣብዚ ብዋናነት እንታይ እዩ ይሕማቕ ይጸብቕ ትዝነበረ ኩነታት ኩላና ከምቲ ዝረኣና ዝሓለፈ ነገር እዩ ግን ዳግማይ ናይ ሰላም ጭላንጭል ተረኺቡ ናይ ተኽሲ ድምጽ ጠፊኡ ተናእሰ ሰላም ተዘይሃልዩ ከምቲ ዝፍለጥ ወፂኻ ሰሪሕኻ ክትበልዕ ሲቅር ሰሪሕኻ ክትዓብስ ይቅር ንሕና ነቲ ንሓስቦ ዘለና ኣብዛ ዓዲ እዚ ጌርና ኣለናና እዚ ሒዝና ክንዓቢ ኢና እዚ ጌርና እንተ ዓዲ ክንዕብያ ኢና ዝብል ሓሳባትስ ይትረፍ بسلام وصيخه بسلام نختات بعلو كبير مخان مانم زفلطو እዩ ግን እሱ ከም ኢሉ እንዳሃለወ ናይ ሰላም ኩነታት ድርድር ዘየድልዮ ነገር እኳ እንተኾነ ከማይ ግን ሓደ ነገር እንታይ ክብል ይደሊ ሰዋና ኣለዎ ንሕና እኳ በዋናነት ሰዋና እንተኾና ኣኡ ነበርቲ ካልእ ደለይቲ ዋላ ተኾና ግን ተሰላም كم تجري يلي نايو بزح نجار نمسرح نافتنا لمعات من قد نمخاد ناوزل له جعزة تاتنا المؤصل عرسو زخالة بسلام وصيخة بسلام متاو تازنا أسد كوينات بتشاي كونن ناي سلام ملكي نوجه هو وصيخة مشت بزت تام خنات بنتس بسلام تجن تجيرو أكلاوي يكون قال زو سدك سجوم تقاوى علوس بسلام أوزلة العدي صبغي كونن بيانس نسخة تعينت لو تختم سخم تخيل سلا زي فلات مالتي ناخذي بمقاس تاخذ زدل انا سوانا لو بوانا نتكسر حلو تصفى يقبر او نسلام خور واقعهم كور عدلاتهم كور زخونه نجاراتو بزح نجارون حالفيو كم تتفلطوا مناسي بزح هصاونت بزح قفعتاتون حالفينا اوزي ترديخا نتزل منسي نتزل عدي كعبير لزخيل كما ايو ناي سلام واقع زلعله واناو سلام زبل او لعله حنسيسكا كنكد تسفى يقبر تزل ناي سلام عدلاتون ننتقامو اللي تسفى زقبرنا بوانانت سلام انتهالي ايو نتزل خيدتات كنكدو نخيل او حاويرنا خم نسرحون تسفى يقبر مالتي ناي كلها ندرشاون سلا زخانه قدن حلاف بيتشا وين خالق بيتشا زوهاب عصاون سلازي يكونه نسو ግን በዋናነት ክሰርحሉ ዝግቦ ዓውዱን ስለዝኾነ ትግራይ ምንታይ ኩነታት ያዘላ ካብ ዘላቶ ኩነታት ክትወጽእ ኩሉ እንታይ ይገብር ዘሎ ትግራይ ምንታይ ኩነታት ላ ትንብል ተለና ማለት ጽቡቕ ኣላ ጽቡቕ የላን ኢልና ምግላጽ ዶ ንኽእል ኣነ እንኳን ሰላም ትበሃል ተሎ ስፔሻሊ ድኽዳኸ ካብ ለጽናዕ ኩል ድሓር ጦርነት ጥራሕ ይኾነይ ጦርነት ሕዝዎም ልመጽእና ክገብሮም ልኽእል ነገር ንፈልጠይና ኩልና ግን 48 ፕላስ አንደር 5 ትሕት 5 ዓመት ህፃውንቲ ድኽዳኸ ማለት እዚ ላየ ሳይለንት ክራይሲስ እዩ ምንም ጥርጥር የውሊ ድኽዳኸ ታይ ገብር ይኮ ተኻሊ ለድለኒ 48% 50% ወለሞ ብዙሕ ስለለይ ተጸንሕ 50% ድኽዳኸ ህፃውንቲ እንዮ ማለት ሲ تاي دخداخ تاي جبر ندي تلاقدس already mental disorder مالتي خذ كلنا اني انا وزي كتمان الراس نحنا عود نولا خدان وصي الخد سوينا
بمطونه ግን عودتنا إلها مدفاري كاليو مخنياتوس تاخا ملك تري مسيلكا اب حدا كونس اب حدا حساو خوينخا اب حدا توبيك خوينخا كواس ጫፍ ልረገጸ ለምርደዳ አለው ታዩ ዝናዚ ምልክት በቃ ቲ ሜንታል ዲስኦርደር እዩ አእምሮናስ በጣም ሕለኽ ለለ አዋቃቅራን ነው ማለት እዩ ዝኻ አማጋግዋ እንትን ይገብ ካልቸራል ለኾነ ናሬሽን ኢሞሽን ልፈጥረልካ አይተሐስብ በአእምሮኻ እና ትድኽዳኸ ዝታት ኮይኑ ኩይናት ተወሰኸተ ለኻለ ይኾን እና መጀመሪያ ለ ስቴብል ለኾነ አማጻጻ ድኽዳኸ ካብ ለጽንዓኹ ስቴብል ለኾነ አማጻጻ ነይርዋ ማለት ይኾነ ዘን ውጽኢቱ ኸ እዚ ጦርነት ፈጢሩ ጦርነት ኸ እንደገና አድርግ ይርዋ እና አው ጽቡቕ የላይ ጽቡቕ አይነበረቲ ክንብል ንኽእል ካው ግን ሕማቕ ያኒ አይልኻ ምንጋርኻ አይካሊ እስካበዚ ዕድልኒናዩ ምክንያቱ ታይ ነው ካል እዚ መረጋገጽ ንሕናሺ ጀነሬሽን ሕማቕ ኮይኑ አእምሮና ተባላሽ ይመጽዩ ምናምን ግዛዕም ዛዕክንብልና ለማዓንቲ ልውለድ ቆልዓ ግን ነው هذه أبستايمزس لولد قلعي اللي يخن زين الصوم حدش فوتشر يوم حزام المزو حدش تسفايو هذه ناتجراينتن اللي خنا منامز أي نوع علومس نوع معنتس حدش باكيج تواهي ومني وهندي عمت كنورهم لخلو أملاخي فلتقولهم إنه الصوم سكاول اللو درس مولاد سكاول يقارزنا درس خاندقنا فيتشورني إنه عدلني إنه زاد سوينا كوا من أسي فوكس نقبرنو لنا كوا أو حدش جنريشن فوكس نقبرنو لنا كوا حدش تسفا وصل للكوي صبق يلاي صبق الله يلك الناقر لهالخو بزيو كاو حاليفو من أسي التا مواتشاشي تايل بحالقنا يندله هذا لمثالث أنا كم هست خوينا ويلو خنا سرح إكسبيرمنت كجمرت خوينا سي صح مطورنت كل عندي كلكو زينا همزيلو سبر زينا منامن السو نايبعلو تايل بحاليو نايبعلو ساينسي سجمر بوليتيكا كو ساينسي ورو بوليتيكا نأمرو تيتيو أنا أمني هذا بوليتيكاس بوليتيكاس نأكل بارتيو جوز ويأكل جوز منام تبهالتلو أمني أمرو سريتيو مسنا ناي اجرو بروسيسنج ساينس نيورو وينا بيزنس ساينس نيورو ساينس يو امرو يو سكاف هذا ديسكفر ناغورو لخلهم بيس رغطانيا سايخوني بمنتاي ذات سوينا كو ببوليتيكان باس تحدا ناتي يتخكلول تحدا ناتي يتخكلول ماجوريتي الامن بزحي ان من اساس للتوماتشي انتنا يندله بوليتيكال سكاول خونه المرحنا صحك معرار يخل انت ستيبل لولنا صحك ودق يخل ت انستيبل لولنا يخا صحك ما تشي يخليو انا التماچاچي ነገር አይንድለ ደም ሓደ አርኬታ ይብልሲ ኣብ ዓለም ሰብስ ካብለሎ ድረስሲ ጦርነት ከቋርጽ ይልካ ተሐስቶ ኾንካ ሰነፊ ኻይሉለኒ ምንም ምክንያቱ ሸውሃት ነው ሕድ ሰብ ሸውሃት ነው ዘን ሸውሃቱ ዚ ዲዛይር ሉ ከርክ لخوان نجار يدو أنت وتمالي ترفي وقصاية ترفي منامن كومبيتيشن يوم أو لخوان فريكشن كله هذا بيزنس نام هرسي رخيوي أي بري بامحارنيا يا قدام بري ما دل بيزنس الجمر بفلك ينبرنا كأوميتريك لبهالله أزي بيزنس ملك عسي عش دشور حتى يتبزح منام قزال بهالله قاز بعريس ملك عولي تهترت له منامنس حزه يو بكيلو لا اشتغاري انا انديت للكاو منامن زعي لحتي توسي السو غا تادرالنا ቀን በቀን ታያዋለ እንዴት እንደሚያድግ ምናምን ይልዋ እንዴ ከብታረከኝ እንዴ ከከብት ልተኛ ከብታረከኝ እንዴ ይልዋ ከከብት በታች ሆነ ያለህ እንዴ ከብት አይደለም እኮ ሊቪያ ሄዶ የሚቀጠቀጠው አንተ እኮ ነው እስኻይኻ ኮምቤ ሊቪያ ኾይዶስ እንዳኻስ አይ ቀጥቀጢ ክትሓርሶ ክትጽሩ የዝብዕራይ ኳስ ንሽቲ ወቅዑ አንተ በልኻ ቀልጢፉ ይልስልጥን ዘን ይሕረሰልካ ኣብ ሊቪያ ኸይድኻ ትቆጥቆጦ በትርግን ሕሰቦ ኣብ ልኾነ ኸይድኻ ኦኬ ሪስኪ ኢና ወዶ እንትን ገብራ ቢዝነስ ሪስኪ ኢና ካልኩሌት ንገብር ኦኬ እስቲ ሊቪያ ኸይድኻ ተወስዶ ሪስክ ሕሰቦ ምን እሰይግን ሱ ይመርጽ ታይ ኾይኑ ትግራይ ጦርነት ኩላዩ ፕሊዝ ሃሞ ይኾነይ እንደ ምን አሰይና ለቲ ጦርነት ኩላይ ለኩላይ ኑስን አነ ምን እሰይ በቃ በካምቲ አንቱሎልካይ ፊቾሬ ጽቡቅ ኮንተ ኮይንስ በኡልከ መስረተይ እንትን ይልገብር ጽቡቅ ይልገብር ካው ሁሉ ምን እሰይ ላው ላፍቲ ተሐሳስዋስ ተመጽዩ ትግራይ ጽቡቅ ያ ተስፋ እንትን ትገብር እና ብቶም ተስፋ ለቆረጹ ሰባት ትግራይ ፎርካስት ጎርልና ተለው እሱ ማጆሪቲ ወጽሞ يجلمنا خذ أنا زينا مشت أي سمعي الوزح جزء
ወይ ጽቡቕ ነገር ወይ ልኾነ ጽቡቕ ነገር ሰምዒ ክድቅስኒ እንተለ ኮይኑ ግን ወላ ስዊች ኦፍ ይገብራ ዛ ሞባይል ለምንታይ ተረብሽ ይሓድር ኣነ ለገድሰኒ እምሮ እዩ ብተልክዕ ልምገባ መጋግባይ እምሮይ ጽቡቕ ነገር ሰሚዑ ክሓድርኒዮ ጽቡቕ ሕማቕ ነገር ኢግኖር ማለት ይኾንኩይ ሕማቕ ዜና ስለልሰማዕ ኩን ሶልቭ ክገብር ማለት ይኾነ ዘን ለምንታይ ተረብሽ ይሓድር ታለለኹዋ መዓልትስ ወላ ሞመንት ትኾን ኢንጆይ ክገብራ ይልደሊ ብኡልክዕ እምሮይ የጽሪ creativity يوسخ at least للسوسايتي لهونه برودكت ወይ سيرفيس كونتريبيوت كوتلي غيره انا ግን አምላኽ ከመስግኖ ልልخእል ስቴቢሊቲ በጽሕ ሰዓት ህድልና at the end of the day በቃ አምላኽ ናይ አምላኽ ፍጥረት ምርአይ እቲ ኔቸር ልባዕሉ ምፍላጥ እኮ ልፈልጦ እኮ ዘን እሱታት ከይዳፈነን ኸላይ ከማረር አይደሊ ታልተዋሃወትኒ ታይም ኢንጆይ ክብር አይደሊ ካው ሐሊፈ ሰርቪስ ፕሮዳክት ለሶሳይቲ ከዋጽግን ያው ምስት ማህበረሰብ ተራዳዲኻ ወይ መንግስት ሐጊስካ ምናምን ላፍትናይ መንግስት ነው ከገብረል ኻልግባ ነው ለነበርና ግን ላውት መጽ ማለት ታዘላ ትግራይ ከመይና በህይወታት መለስ ፖለቲከኛታትና እንታይ ይግበር ማህበረሰብና እንታይ ይግበር ያው ኣብዘ ያው ብዙሕ እንተ ዘይብልውን ደስ መበለን ነይሩ ማለት ዘምጾ ለውጥ ስለዘየለ ተዛሪብካ ዝመጽ ሰሪሕ ኸንበር ተዛሪብካ ዝመጽ ለውጥ ስለዘየለ ትግራይ ዘላቶ ዝሕጀዋን ጫፍ ድሕሪት ዝብል ሓደ ዓርከየሎ ጣዕሚ ዝፈትዎ ዘኽሮ ብርሃነ መንግስቱ ይበሃል ናይ ሕጊ ተምሃራዩ ትግራይ ዝሕጀዋን በቃ ጸግዒ ጫፍ ድሕሪት ያ ካውንየስ ንድሕሪት ቦታ ይብላን እዩ በቃ ጸግዒ በቃ ጠቢቃ ድሕሪት ይብል حيتايو زلاتو من مغلاص ايكدلن ማለት ስለዝፈልጣው ሕድሕድ ገዛ ሕድሕድ ህይወት ወድ ትግራይ ስለዘሎ ብዙሕ ተዘይነብሎ ካው ግን በኸመይ ይኹም ኮይኑ ወላ ሕጂ ግን ታይ ተዝገብር ከይምለስ አው ንሽታይ ክህብ ሓደት ዝንሄት ዋና ጸገም ዲስትሬሽን እዩ በቃ ዝኾነ ይኹን ሰብሲ ኣብዘይ ምልከቶ እዩ በቃ ዝውዕል ኣነ ዝነበርኩ ህይወት እውን ስለዝኾነ ሪከቨር ዝገበር ኩሉ ምሽጥር የኸውግዕ ዝደለ كم بعلين تاي نيرة حج خم من تاي تسلهو نغزال خن تاع عينت فيجن لنيو افتزله هواهو هي ابز حلفه فولي بوليتيكنيا نيرة بيرسونال مالتي تلفزيون يري سوشيال ميديا بنعمل بقى اوريدي مستحدث بقى كومنت بحيلي اب سوشيال ميديا اتي خاص بقى اسئلك باكل زرخوكا مسيلك كومنت دق دق قبل كا تصحف بقى قاو سلام يبلكان بقى سلا صباح صلماتي زرايكا صلئن طرحها تخون بيرسونال انا زنوركو هيوتي نا بخمي كوصي خانتل كان سوشيال ميديا زدلي طرحي افتا تكنولوجي انا مهزايه انا كفتحو زغباني الاف شجر الله بتግራይ اذا شجر زي بخمي نفتحن طرح بقى ስለዚህ ናህተይ ስራሕ መሃዝ እንድሕር ዳ ኮይና ኣብ ምህዞ ከመይ ናህተይ አፕግሬድ ክገብር ናይ ምህዞ ዓቅመይ ከመይ ከዕቢ ይኽእል ምህዞታተይ ከመይ ገረን ኣብ ጸገም ፈታሕ خفتحون ኣብ መሬት ከመይ ገረ خوردوم ይኽእል በቃው መስራሕን ጥራሕ ኮይኑ ስለዚህ መብዛሕትኡ ሰብ መንእሰይ ሕጂ ኣብ ዝኾነ ዝተፈላልየ ትካላት ኣቲኻ እንተሪእኻ በቃ ሰራሕተኛ ኮይኑ ከስተመር ምናምን በቃ ተኣኪቡ ስለ ፖለቲካ ይዘውግዕ ንሱ መፍትሒ ኣይኸውን ከም ሕጂ መፍትሒ ብስር ክኸውን ኣይኽእልን ግን በቃ ትብረዝ ርእስኻ ትሐምም أنا حزي زينا قاب زي سمع نوحي I think خلت عمت حلفن الله زينا قاب زي سمع رئيسي حج صري أو مهزو راح يسرح مالتي خالي سمع يدلل تلي وانت سيئز خير مالتي سلازي لما نسي يخون زغون يخون تقلع الله خم هزبي حبرا نقر أبس السرح أدمعيو بقى أبس السرح أدمع قاب دحريو مامويا أبسرح حسنا في الدحر كوين كان صباح أنت اللي زوجك بعلو تكالي ولا تهزبي يزوجك أنا جن صرح قدي فبنا هتك سرح تقول زبل نسخابنا هتك قدي فكمنا تقول الدحر كوين كا مدمات ونا يهلون كم تعن توزلون ناريشن من نواصي مس تناوص بقى تاو أوريدي تسأجم ما بيمهلون مردا يا بيكاي بقى أسئل خاص بقى أسئلو أبحمق دبابي واحد جنريشن سلازي أنا ريكمند زقبر نمانم يكون مانم أكل أبز تفعل عليه تكال منقستاو زي منقستاوي والك أجزع تمهرة يكون ممهر خالي زخانة أبصرح قا إنفست قبري بقى أنا حير لما أطبيق حاز تفتوى سرح أبصرح قا بلوس كوين كاتر خب زخانة يكون حبرة زم قام أنت غيرو I hope مالتي رقص أنيا تقرأ أبز حس أرقزي أبزل على معبالة خمت بس رقص أنيا أنا حزز رئة تقرأ الله
كل جزء أب سوشيال ميديا زلت فنجر الله وإنه علي زرقنا الله تقرأي دحر عسرت 5 عامات أنا ترى إن بقى بطعم معملت عدي أوردي كميان وينادي أو كالي بزي قدس بقى بطعم معملت عدي عزيو حيالنا تكنولوجي اندستر زلوا نهزبا قدميات تهب عزيب بلست عدي 5 خونتي زرقين كل جزء قام زخونون رقصانيا تحجز الله واجوا تحجز الله سيلو زفرح دباب اي قصلن اب حصير غزي اوريدي زحازو حيزو خطفيو مالتي برقصانينت خمي اينا زي كنفلت نخيل ግን اب زحصر اوان كطفي تزنيه زي مسمعمع مالتي ስለዚህ ክፍታሕ ዘሎ ወይ ለዝሓስብ ሕጂ ወንደጋጊመ ዝኾነ ይኹን አካል ኣብናሃቱ ስራሕ ብጥልቀት እንድሕር ኣሰሪሑ ተፈታዊ እዩ ንዋዕሉ خبل ንሕብረተሰብ ይዝጠቅም ካብ ብድሕሪ ዘለኻ ያው تسأجمون نايمن مخانون يوسدي والتي اتزبلاش أكل تسأجمنا هاتو مخانا بعلون يفلتاي قال إحبرة تسوون يفلتوا اللي مالتي سلازي زي عينة ريكومنديشن يزلن